Bonjour, j'espère que vous allez bien. Alors, dans cette vidéo, on va faire le cours de les procédés explicatifs وبدلت يعني بحاولت ندير بالعرض يعني بالكتابة تكون مفهومة وبترجمة وترجمت لكم بالعربية بالإضافة إلى إن حنمد بعض الأمثلة شفهية فنتمنى أنكم تحطوا لايك وتشتركوا بالقناة وتنشروها وأهم شي تنشروها وحاولت نبسط المعلومة فنتمنى تشاهدوا الفيديو للنهاية. Merci d'avance. Les procédés explicatifs. La définition. Les procédés explicatifs sont l'ensemble de moyens qui permettent de formuler une explication claire. Les procédés explicatifs هما الوسائل اللي خلونا نديرو explication واضحة. Pour expliquer, on peut utiliser plusieurs procédés. عندنا باش نexpliquer وعندنا بزاف أنواع تاع البروسيدي. دونك نبداو فيها. Premièrement, عندنا la définition. هي donner le sens ou la signification exacte des mots. نعطو المعنى الدقيق للكلمة. Exemple, شوفوا عندكم le squelette est l'ensemble des os du corps humain. محسوب الهيكل العظمي هو مجموعة من العظام تاع جسم الإنسان. صافي هنا رانا نعرف رانا نمدو في التعريف يعني نزيدو نشرحو فهمتوا بصح نشرحو بالتعريف نمدو تعريف exact المعنى بدقة كتقول ماشي au hasard. عندنا la reformulation يعني محسوب إعادة الصياغة. redire c'est redire la même chose avec d'autres mots. تقولوا نفس الشيء يعني نفس الكلمة بمرادفات ديالها واحد اخرين. exemple les oiseaux nocturnes autrement dit les oiseaux qui vivent la nuit. العصافير الليلية بمعنى آخر العصافير اللي تعيش في الليل. كي تلقاو ديما كي تلقاو عندكم autrement dit ça veut dire ولا أي عفسة عند أي كلمة عندها علاقة بسينونيم تسمى هذه reformulation. Troisièmement عندنا l'illustration. C'est expliqué en donnant soit des exemples soit présentant des images. محسوب الشرح بإعطاء أمثلة أو بالتمثيل بالصورة يعني سواء نشرحوا وحنا نمدو أمثلة ولا نديرو صورة باش تتفهمنا أكثر لأنه الهدف من هذا البروسيدي إكسبليكاتيف هو نزيدو نفهمو أكثر فهمتو. Quatrièmement عندنا la comparaison. C'est établir les ressemblances et les différences entre deux objectifs deux idées يعني وهي تحديد أوجه الاختلاف يعني الاختلاف للتشابه يعني كشرط مقارنة بين زوج صوالح ولا زوج أفكار ولا زوج عفسات. مو عندنا لا فونكسيون معناها الوظيفة الخدمة ديالها وشنو هي. سي بريسيزي l'usage de l'objet يعني تحدد استخدام والخدمة اللي العفسة والخدمة اللي يديرها هذاك l'objet. نمدلكم اكزومبل باش تفهموا أكثر. شوفوا عندنا le thermomètre est un instrument qui sert à mesurer la température. محسوب الترمومتر هو الجهاز خدمته يقيس الحمى فهمتوا. عندنا l'analyse. C'est décomposer une chose en 5 éléments يعني هذيك العفسة تحللوها تقسموها لمجموعة من العناصر يعني هو التحليل. l'analyse c'est التحليل d'accord. Un exemple عندنا l'ordinateur se compose d'une souris de l'écran هكذا وتكملوا مكونات هذا تما كي تفهموا مكونات هذا الشيء تما كي تعرفوا مكونات الشيء اوتوماتيكمون رايحين تعرفوا وشنو هو هذا الشيء وهذا حللناه رانا نشرحه عن طريق التحليل فهمتوا. Septièmement عندنا l'énumération. C'est énoncer successive en faire une liste d'objets en idée يعني تقول أفكار وقائمة تاع أفكار لهذيك الفكرة زعما باغ اكزومبل لي كولور عندنا عندنا المارون نوار اورانج جون عندنا بزاف لي كولور زعما هادو الفكرة اللي يشتركوا فيها كامل قائمة هذه كامل تاع لي كولور اشتري فكرة واحدة أنهم كامل سون دي كولور هذه هي هذا ما كان. عندنا لا دينوميناسيون. هذه لا دينوميناسيون تسمى تسمية شيء سي نومي ان اوبجي باغ اكزومبل تقولوا ديك العفسة وتعطو اسم زعما باغ اكزومبل ليون c'est nommé le roi
la forêt. يعني الأسد يسموه ثاني ملك الغابة. نعطيكم un autre exemple. La baleine bleue est appelée l'orque tué. يعني تلقاو appelé nommé هكذا ايه فهمتوا. تما كي تلقاو هادو تما سي لا dénomination. فهمتوا. Neuvièmement عندنا la caractérisation. C'est décrire avec précision. توصفوا الشيء بدقة. Par exemple وش هو بالذات. Par exemple la grippe est une maladie. procédé explicatif اللي عندنا 9 وبيان سور مع التمارين نزيدو تفهموا اكثر باسكو راح ندير فيديو واحد اخر ندير فيه غير سلسله تاع تمارين غير على هذا الدرس. ان شاء الله تكونوا فهمتوا. ما تنساوش ديروا جيم باسكو عييت باش كتبتهم كامل باسكو ما خدمت به كامل تقدروا تشوفوا باسكو به درت بالعرض كتبت الوغ ماشي ما درت بالتصويره. وهذا ما كان. عليكم ورحمه الله تعالى وبركاته.